یاریم، وورما، دای اؤلورم ها. دای جیگریم پارتلاییر ها. ان‌شاءالله شاهد باشیم هر چه سریعتر این جانی بالفطره و این انسانی که واقعاً حیوان انسان‌نما بود که با سنگدلی هر چه تمام‌تر ملت ایران رو به این غم سوزناک فرو برد، در اسرع وقت به اشد مجازات برسه، بلکه مرهمی باشه بر قلوب داغدار این مردم غیور و دلاور و غیرتمند منطقهٔ مغان. آتینه ایتندن بیزیم ایرانیمیز غمیمیزه شریک اولوبدو. تشکر ائدیرم هامیسیندان. باشیزا دؤنوم. معصوم کیمی بالام اسیر ائله‌ییب قاباندا. او نه گوناهسیز ایدی؟ تشکر ائدیرم کل ایراندان، مخصوصاً آقای رئیس جمهوردان کی، پیام یوللامیشدیلار. پیام یوللاندان دا تشکر ائدیرم. مخصوصاً صدا سیمادان کی، منیم اوستومده شایعه وار ایدی. او اوسته صدا سیما هامیسین شایعه‌لرین آچدی. بو قضیه ختم بخیر اولدو. همشهری‌لریم ده کی، گئجه گوندوز یاتا بیلمه‌دیلر پارس‌آبادلیلار جماعتدن. اونلارین هامیسینین آیاغیندان اؤپه‌یم، الیندن اؤپه‌یم. زحمت چکدیلر بورادا. تقدیر و تشکر وار. لای لای گولوم، لای لای نازیم، لای لای.